بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 22 جمادی الثانی، 25 دسمبر تے 11 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک ایسی چیز ݙکھلیساں جینکوں باذوق لوگ، تہاکوں پتہ ہے، پسند کریسن۔ ݙیکھسو تساں او ویڈیو دے آخر دے وچ۔ اوں کنے پہلے ݙو ٹاپکس ہن دلچسپ ہن، اوہی تہاکوں چس ݙیسن انشاءاللہ۔ ہک اے ہے کہ اساں تاں خدا شادیاں دے کانڈھے کنے آئے پیوں تنگ، نہ نیندراں لبھدن، نہ ٹائم بݨدے۔ اٹھ اٹھ نو نو کانڈھے ہوندن ہک ݙینہہ دے۔ لیکن میں جیڑھی شادی دا تہاکوں حال ݙیوݨے، اوں شادی دا کانڈھا نہ ݙیوݨ دے اتے پرلا ٹریا ڳئے، شادی والے دا سر پاڑ سٹیس۔ اے کتھاں ہے شادی، کیوں تھئے مسئلہ، اے ݙسیساں۔ ٻیا ہک پیر ہے، اوں عورتیں دے نال کیا کیا کیتے، او ہی تہاکوں ݙسیساں۔ جیڑھے لوگ پیر پرست ہو، پیریں کنے ویندو چھٹکارا گھنݨ دے واسطے، او اے ویڈیو کوں ضرور ݙیکھسو۔ لیکن اے ڳالھیں ساریاں ݙیکھسو ہوں ویلے جیڑھے ویلے تساں اگر ایوٹو پہلی دفعہ وکھری ڳالھ تے اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں آ کے سارے حال حوال تہاݙے نال شیئر کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ گھر کنے ٻاہروں کوئی آن سݙیندے نا، دل دے وچ ݙرے ودے ہوندوں، اللہ کرے شادی دا کانڈھا نہ چاہی ودا ہووے۔ شادیاں دا کوئی اے جیڑھا ٻارا کھل پئے نا، سنبھالݨ مشکل ہے۔ ولا ہک نواں رواج آ ڳئے کہ اڄ شادی کرݨی ہے سئیں، جیویں ٻنہیں ݙینہواریں دا منع کر ݙتا ڳیا ہووے۔ بہانہ کیا ہوندے، سرکاری چھٹی ہوندی ہے سئیں، سارے لوگ آ سڳدن، ٻالیں ٻچیں کائنی ونڄݨا ہوندا۔ بس اتوار والے جا، پچھے اتوار والے ݙینہہ دے یقین کریسو، ست، اٹھ، نو کارڈ ضروری ہوندن پئے۔ ہݨ ہک بندہ نو تقریبات وچ شریک کیویں تھیوے؟ ولا جیڑھا سڄݨ محبت کنوں یاد کریندے، اوندی اے توقع ہی ہوندی ہے کہ آپ آون، ساݙی شادی وچ شریک تھیون۔ کہیں ٻال کوں، کہیں نوجوان کوں، کہیں ٻئے کوں بھیڄ ݙیویں شادی دے وچ، بھلی حاضری ابا لوائی آ، ایہا شادی توں بھگتائی آ، اوندے اتے کاوڑے ودے ہوندن۔ آپ نوے آئے سئیں۔ چلو بابا تساں ݙسو، اٹھ جاہیں دے اتے ہکو بندہ ونڄے کیویں؟ خیر ولا اٹھ شادیاں دی نیندر ہی ہوندی ہے، اوندے اتے ہاں ماندہ تھی ویندے، خدا سچی ڳالھ اے ہے۔ لیکن ہک جوان دا حال ݙیواں تاں لورالائی دی ڳالھ ہے۔ او شادی کیتی ہاسی کوئی 2 مہینے پہلے۔ اوں ہک بندے کوں شادی دا کانڈھا ݙتا ہا کہ بھئی آویں توں، ولا دوست ہن آپس دے وچ، توں بھلی مہتر بݨی، شادی دا انتظام انصرام تیݙے ذمے وے۔ اوں آکھیا ٹھیک ہے، او شادی اچ شریک تھئے، شادی وڄائی ہے نے، شادی تھی ڳئی ہے۔ ولا 2 مہینے بعد اوں مہتر صاحب جیڑھا ہے شادی کیتی ہے۔ شادی دا کانڈھا اللہ ڄاݨے توں ݙیوݨ بھل ڳئیں، کیا بھلیکھا تھئے تیݙے کولوں، شادی دا کانڈھا نہیں ݙے سڳیا۔ پچھے او وستی دے وچ جیڑھا ہمسایہ ملے، جیڑھا بندہ ملے، ہیندا یار تیݙے دی شادی ہے، حال ݙے کانڈھا ݙتس؟ او آہدا یار کانڈھا کائنسی ݙتا۔ پچھے او اونکوں چھڑیندے ہن، چڑیندے ہن۔ بندہ ہک حد تک سہندے ڳالھ کوں، جیڑھے ویلے ڳالھ ڄݨا وݨا کرݨ پئے ونڄے نا، پچھے بھا لڳدی ہے۔ بھلی ہووے یار، وجہ ہی کوئی نہ ہووے، کل میں شادی کیتی ہے، اونکوں انتظام انصرام مہتر بݨا کھڑا میں، اڄ اوں میکوں شادی دا کانڈھا نہیں ݙتا۔ جوان کاوڑ کنے بالآخر بھریج ڳئے۔ اپݨا اتھاں تیاری چا ٻدھی ہے، شادی وڄدی کھڑی، ہوندے وچ ڳئے پیا پنڈال دے وچ۔ شادی والے کوں آکھیا سی، میکوں اے ݙس تیں کانڈھا میکوں شادی دا کیوں نہیں ݙتا؟ او ایں کنے پہلے کہ اپݨا کوئی جواز ݙیوے ہا، کوئی ڳالھ ݙسے ہا، تکھا تھیندا ڳئے، تھیندا ڳئے، تھیندا ڳئے، بالآخر ڳالھ ہاتھا پائی تے پہنچی ہے۔ ایویں تلے ݙوڑا تھئے، کوئی پتھر پیا ہا چا، اوہو چا تے جو دٻیس اوندے سر وچ، اوندا سر پاڑیا ڳئے۔ او رت وہیندا ٻہہ تھئے، لوکیں چھڑا مڑا کر گھدے، لیکن او پولیس کوں سݙ گھدے۔ 337 اے دا پرچہ چاتس، ڈھکیج ڳئے۔ ہݨ جیڑھا کجھ قانون کریسی، او اپݨا اتھاں ونڄ بھگتیسی۔ اے ہا اوں جوان دا حال۔ تساں ایویں خوامخواہ گھٻرائی ودے رہندو، لیکن ہک نصیحت ہووے پئی، شادی دے جیڑھے کانڈھے ݙیو، جنہیں بندے کوں نہ چکاوݨا ہووے، انہیں کوں نہ چکائے، نہ تے گودا پتھر مار کنے سر ہی پاڑ ݙیندن پرلے۔ اے خیال کرائے۔ ہݨ آندے ہیں ویڈیو دی ݙوجھی ڳالھ دے پاسے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھے پیر بݨے ہوندن نا، انہیں کنے ذرا پرہیز کیتی کرو۔ تساں جیڑھے کلمہ گو مسلمان ہو، اللہ تے اللہ دے حبیب دے ݙسے ہوئے رستے مطابق چلݨ پئے ونڄو۔ تہاݙی وی اللہ سݨݨ پئے ویسی، تہاݙے وی مشکلات اللہ آسان کرݨ شروع کر ݙیسی۔ او لوگ جیڑھے اللہ تے اللہ دے حبیب کوں راضی رکھیندن، انہیں کوں اللہ ہی ناراض نہیں کریندا۔ تہاݙا کوئی مسئلہ، تہاݙی کوئی پھسوڑی، او حل تھی سڳدی ہے اگر تہاݙا ایمان کامل ہے، اگر تہاݙے عمل جیڑھے ہن او صالح ہن، تساں ہی انہاں پیریں دی جاہ گھن سڳدو۔ اے پیر کوئی ٻئے سیارے توں کائنی آئے ودے، اے کوئی ٻئی مخلوق کائنی۔ ایویں بس دل دا آسرا ہوندے کہ بھئی اے پیر ہے تے اے ساݙا کم کر ݙیسی۔ جلال پور دا پیر ہے ہک اللہ بخش نامی، او جیڑھا ہے ترائے مسئلیں دا سپیشلسٹ ہا۔ ہک پئے ناراض ہے، اونکوں راضی رکھݨے یا اپݨے قابو وچ کرݨے، بیگم آہدی ہئی۔ ݙوجھا اولاد تہاکوں نہیں تھیندی۔ تریجھی ڳالھ جیڑھی ہے او اے ہے کہ محبوب دے نال تساں شادی کرݨی ہے، او ہی کروا ݙیساں۔ انہیں چیزیں دے واسطے ہک ٹک ہا۔ بھئی اے رنوہڑ جیڑھی ہے نا، اے ویندی ہے۔ جوانیں کوں ولا وی کجھ نہ کجھ سوچ وچار ہوندی ہے پئی۔ او جیلے پیر کنے ونڄ ٻہندے ہن، پچھے پیر آہدا، ایندا جادو کرݨا پوسی، ایندا عمل کرݨا پوسی، فلانا عمل ہے، فلانا طریقہ ہے، پچھے تیݙا کم تھی ویسی۔ اتنیاں ڳالھیاں او آہدے ہن، پیرا جیڑھا کجھ کرݨے کر، ساݙا کم تھی ونڄے۔ پچھے او پیر جیڑھا کجھ کریندا ہا، او ولا صرف کریندا نہ ہا، او ولا ویڈیو بݨا گھندا ہا، ریکارڈنگ چا کریندا ہا۔ او ولا جیڑھیاں جیڑھیاں ویڈیوز ہن، او یو ایس بی اچ قابو کریندا ڳئے۔ کہیں طرح میں پکڑیج پئے، کہیں رازدار بھانویں چغلی پاتی ہے، بھانویں اللہ جیویں کہیں ڄاڑے ٻدھویندے۔ او آہدن نا، 100 ݙینہہ چور دا تے ہک ݙینہہ سادھ دا۔ او سادھ دا ݙینہہ آ ڳئے، خان ہوریں پکڑیج پن۔ پولیس آ ڳئی ہے، انہیں پیر صاحب کوں پھول پھرول جو کیتے، یو ایس بی نکتھی ہے اوندے کھیسے دے وچوں۔ اوں یو ایس بی کوں جیڑھے ویلے کمپیوٹر اچ لا کریں تے ݙٹھے نے، اوندے اچ تاں گودا ٻہوں ساریاں چیزاں ڈھکیاں کھڑیاں ہن۔ ولا پولیس اونکوں کر گھدے گرفتار، ہݨ پیر صاحب ڳئے ٻیٹھن جیل دے اندر۔ ہݨ ݙیہدوں کامل پیر آپ کوئی جیل اچوں چھڑوا سڳدے یا صرف لوکیں دے مسئلے حل کریندا ہا۔ ہݨ اے ہک عام جہیں ڳالھ ہے کہ پیر ایویں دھوکا کریندے رہ ویندن۔ پیر کیتے چا ایویں، ہک خبر ایکوں عام نارمل یا معمولی نہ گھنو۔ او لوک جیڑھے جیڑھے اوں پیر کنے ویندے ہن، انہیں دا ساہ ٹنگیا کھڑا ہوسی سولی دے اتے کہ اگر اے چیز پبلک تھی ڳئی، ولا ساݙا کیا بݨسی۔ ہݨ میں تہاݙی خدمت اچ گزارش کراں کہ فہم و فراست نال کم گھدا کرو۔ اللہ دے کیمرہ مین ہی تہاݙی ویڈیو ہر ویلے بݨیندے کھڑن۔ اساں جیڑھا کجھ کریندوں، ریکارڈ تھیندا پئے۔ لیکن بدقسمتی اے، اساں اوں کنے ݙردے کائنسے۔ اساں ݙردوں دنیا دے کیمرے کنے، اساں ݙردوں دنیا دے فلمیں کنے۔ ہݨ اساکوں جیڑھا ہے نا، ݙو انگلیں اسمان آیا ودا ہوسی کہ یار میݙی ویڈیو نہ ہووے، اللہ کرے۔ او ٻیا آہدا ہوسی میݙی ذال دی ویڈیو نہ ہووے، او ٻیا آہدا ہوسی میݙی بھیݨ دی ویڈیو نہ ہووے۔ ہݨ ساہ مر کے دا ٹنگیا ودے۔ کتنی گھر خراب تھیسن، کتنی بدنامی تھیسی، خواری تھیسی، خرابی تھیسی۔ ناجائز خواہشات دے پچھوں درک کرہیں، غیر ضروری کمیں دے واسطے ونڄ کرہیں اپݨی عزت تک داء دے اتے لا ݙیندو۔ مسلمانو، کجھ سوچو، کجھ غور کرو، انہیں چیزیں کوں سمجھݨ دی ضرورت ہے۔ خیر، ماحول سیریس نسے کریندے۔ میݙا ہک دوست ہے، اوندی بہت مہربانی، اوں ہک وکھری چیز ݙٹھی ہے، اونکوں ولا یاد آ ڳئے تہاݙا چینل وکھری ڳالھ، اوں ویڈیو کلپ بݨا کریں ساݙے نال کیتن شیئر۔ میں پہلے تاں اوں دوست دا شکریہ ادا کرینداں، ولا انہیں دوستیں دا جنہیں اپرچونیٹی ݙتی ہے کہ ویڈیو کلپ بݨا گھنو، انہیں گفتگو وی کیتی ہے، او ولا ساݙے چینل دے واسطے لاوݨ دی اجازت ݙتی نے، میں انہیں دا وی شکریہ ادا کرینداں۔ تساں ویڈیو کوں چھوڑ تے نہیں ونڄݨا، تساں او ویڈیو آخر دے وچ ضرور ݙیکھݨی ہے۔ میں فی الحال چھٹی پیا منگداں، او ویڈیو ݙیکھو تساں، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ویڈیو دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ السلام علیکم دوستو، میں اے ویڈیو وکھری ڳالھ یوٹیوب چینل واسطے بݨیندا پیاں، جیڑھا کہ ممتاز طارق خان صاحب رن کریندن، اوندے کرتا دھرتا ہن۔ ایں ٹائم میں ضلع وہاڑی دی تحصیل میلسی دے وچ موجود ہاں۔ ایں جگہ دا ناں ہے وے سردار پور، اور اتھاں پاکستان دی ہک ٻہوں وݙی ساری لائبریری یعنی کتب خانہ موجود ہے، تے اے ریسرچ سینٹر وی ہے۔ آؤ ایندے بارے اچ پچھدے ہیں اتھوں دے ہک مقامی بندے کنے۔ ہاں سائیں، اے جیڑھا ہے نا، ایں لائبریری دا ایویں سمجھو کہ ہک عجائب گھر ہی وے، میوزیم۔ ایندے وچ ٻہوں پراݨے پراݨے جیڑھا ہے نا نوادرات تے مختلف جیڑھا ہے نا شئیں مختلف ادوار دیاں موجود ہن۔ ہݨ ݙیکھ گھنو، اے ہک گھڑا ہے وے جیڑھا او لکھدن کہ 5000 سال قدیمی وے۔ تے اندروں the view تساں ݙیکھ گھنو۔ اے ساریاں شئیں انہیں پوری دنیا چوں اکٹھیاں کیتیاں ہویاں ہن۔ جی، ایندا اے ہی سی کہ الحمدللہ تساں ہݨ اس لائبریری دیاں کتاباں نیٹ تے وی ݙیکھ سڳدے ہو۔ اے جناب انہاں دی چغتائی لیب والیاں دی معاونت نال بہت زبردست کم ہو رہیا ہے۔ تقریباً کوئی 4 سال ہو ڳئے ہن تے 1,57,000 کتاب جیڑھی ہے او کمپیوٹرائز ہو چکی ہے، جیندے وچ 17,000 کتاباں صفحہ بہ صفحہ یعنی پی ڈی ایف دی شکل ہے جیڑھا نا۔ پی ڈی ایف وی بݨ چکی ہن۔ اچھا، اے ہݨ اے کتاباں اسیں نیٹ تے کیڑھے، کوئی ویب سائٹ ہے؟ چغتائی لیب توں پہلے چیک کریسو، چغتائی لیب ہے، او پے کے مسعود فیصل جنی ریسرچ لیب۔ ہاں، السلام علیکم سائیں۔ اے سارے دوست ہن وے، ممتاز صاحب۔ سر، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اے عرصہ دراز توں سئیں لیب دیاں خدمات سر انجام ݙیندے پئن۔ اساں ہݨ لیب دے مختلف ہال ہن، انہیں دا جیڑھا نا ممتاز صاحب دے نال وزٹ وی کریندے ہیں تے موضوعات تے کتاباں وی ݙیہدے ہیں کہ کون کون ہن، کتنے کتنے کتاباں ہن۔ سر، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ الحمدللہ سر، تہاݙی دعا۔ سر، اے کیڑھا ہال ہے؟ اے سئیں ہال نمبر 1 ہے۔ اچھا سائیں۔ علوم القرآن، قلمی مخطوطات، ماشاءاللہ۔ علوم الحدیث، ماشاءاللہ۔ قلمی کتاباں وی ہن تے عربی فارسی دا پورا ہال ہے۔ اچھا سائیں۔ تے قرآن پاک دے مختلف ملکاں دے زباناں دے وچ ترجمہ وی کیتا ڳیا۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ سئیں عربی ہال ہے، ایندے وچ قرآن پاک دے حوالے نال مختلف جیڑھا ہے نا کتاباں موجود ہن، اے تساں ݙیکھ سڳدے وے۔ تہاکوں ہک ایندا مختصر جیہاں ویو ݙکھا ݙیندے ہیں۔ ممتاز صاحب، ٹوٹل کتنے ہال ہن سئیں لیب دے؟ اٹھ ہال ہن سئیں۔ اے 22 ضرب 44 دے۔ ماشاءاللہ، اٹھ ہال۔ جی، اٹھ ہال ہن۔ ہر ہال وچ اتنے ہی کتاباں ہن؟ جی ہاں، تقریباً اتنی ہن۔ اچھا، ماشاءاللہ۔ اے ہر ہال دے ٻاہر الماڑی دی تعداد، شیلف دی تعداد لکھی ہوئی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ یعنی کہ ہر چیز دی رہنمائی واسطے جیڑھا نا انہیں پورا پورا کم کیتا ہویا ہے۔ جی۔ اے قلمی قرآن پاک ہن۔ اچھا، ماشاءاللہ۔ ہتھ دے لکھے ہوئے۔ 500 سال، 700 سال، جیویں کہ اے ہک قرآن پاک پیا 785 ہجری دا۔ ماشاءاللہ۔ ایویں اے سارے قرآن پاک قدیم قرآن پاک ہن، قلمی قرآن پاک ہن۔ قلمی قرآن پاک او قرآن پاک ہوندے وے سئیں جیڑھا اپݨے ہتھ نال لکھیا ہویا ہوندے، اے کوئی مشینی پرنٹنگ کینی تھئی ہوئی۔ ہتھ نال لکھیا ہویا ہے سئیں، کاغذ وی جیڑھا نا ٻہوں قدیمی ہوسی ایندے وچ جیڑھا۔ اے سئیں، اے ہک الماڑی پئی ہے، ایندے وچ مختلف زباناں دا ترجمہ ہے قرآن پاک دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو بھئی اے زباناں اتے لکھی ہوئی ہن، انہاں زباناں دے وچ قرآن پاک دا ترجمہ ہے۔ ماشاءاللہ، اے یونانی زبان دے وچ سئیں قرآن پاک دا ترجمہ موجود ہے۔ اتھاں لکھیا پیا کہ سئیں 70 کنے زیادہ زبانیں جیڑھا نا، جی، جی۔ ایں الماری دے وچ کتاباں موجود ہن۔ ماشاءاللہ سئیں۔ ہک ہال اے ہے سئیں، اوندے وچ جیڑھا نا انہیں موضوعات دے اتے کتاباں موجود ہن۔ تے ٹوٹل ایندے وچ 39 الماریاں ہن تے 624 جیڑھا نا شیلف بݨے ہوئے ہن ایندے۔ ماشاءاللہ۔ ٻیا ہال اے سئیں، ایں موضوعات دے وچ جیڑھا نا ایندے وچ کتاباں موجود ہن، 43 ایندے وچ الماریاں ہن تے 658 شیلف ہن۔ اے ممتاز صاحب جیڑھے ساݙے اتھوں دے گائیڈ وی ہن تے لائبریری دے سارے معاملات وی ݙیہدن تے اتھاں جیڑھا نا اے کتابیں دی جلد سازی دا کم وی ݙیہدن وے۔ عرصہ دراز کنے اتھاں ہی کم کریندن۔ اچھا ممتاز صاحب، تہاکوں ایندی تنخواہ ملدی ہے؟ جی الحمدللہ، تنخواہ ملدی ہے۔ ماشاءاللہ۔ اے لیب والے خود ݙیندن؟ جی، مالکان صاحب ہن، نبی ہارون صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تنخواہ ہی۔ اور کتنا عرصہ تھی ڳئے تہاکوں اتھاں؟ ہݨ تاں تقریباً 8-9 مہینے تھی ڳئے۔ اچھا۔ پہلے وی تقریباً کوئی 3 سال پہلے وی لا ڳئے۔ ماشاءاللہ، یعنی کہ جیڑھے ویلے تہاکوں انہیں کوں ضرورت پووے، مطلب کتابیں دی دیکھ بھال واسطے تہاکوں ولا سݙ گھندے۔ جی۔ ماشاءاللہ۔ ہک ہال اے وے سئیں، ایندے وچ 49 جیڑھا نا الماریاں ہن تے 694 شیلف ہن۔ اے سئیں جھنڈیر لائبریری دا جیڑھا نا آٹومیٹ دا کم تھیندا پئے چغتائی لیب دی طرفوں۔ اے ساݙے ہک دوست ٻیٹھن تھے۔ جی ہاں، اے پچھدے ہیں انہیں کنے کہ اے کیا ہے آٹومیٹ تے اے کیا سلسلہ ہے انہاں دا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ مبشر احمد۔ مبشر احمد صاحب، تہاݙی اتھاں کیا ڈیزگنیشن ہے، کیا کم کریندے ٻیٹھو؟ سر، اے جیڑھیاں 1980 توں پہلے دیاں بکاں ہن نا، جی، جی۔ انہاں کوں اساں ڈیجیٹائزیشن کریندے پئے، انہاں دا پی ڈی ایف بݨا تے چغتائی پبلک لائبریری دی ویب سائٹ تے اپلوڈ تھیندیاں پئین۔ اچھا، ماشاءاللہ۔ اے اپݨی ویب سائٹ دا ناں تے او باقاعدہ جیڑھی میں اوندی ترتیب ہوندی ہے نا، او ݙس چھوڑو تاکہ چغتائی پبلک لائبریری۔ اچھا سر۔ ناں سرچ کریسو، اتھے ڈیجیٹل لائبریری اوپن کر۔ ڈیجیٹل ایپ، ٹھیک ہے۔ انہیں دی کوئی ایپ ہے یا ویب سائٹ ہے؟ ویب سائٹ ہے۔ اتھے ویب سائٹ تے جتنیاں وی مطلب اپلوڈ ہو چکیاں نا بکاں، او تہاکوں اتھے موجود ملے۔ تہاکوں باقاعدہ اکاؤنٹ بݨاوݨا پوسی اتھے۔ اچھا، ماشاءاللہ۔ اکاؤنٹ توں بعد تساں انہاں دا اچھا، ہݨ تساں اے وی ݙسو کہ ایں ٹائم تک تساں کتنا جیڑھا نا بکس آن لائن کر چکے ہو پی ڈی ایف دی شکل وچ؟ 16,500 بک۔ 16,500۔ او صرف جھنڈیر لائبریری دیاں ہن یا کہیں ٻی لیب دیاں وی ہن؟ نہیں، نہیں سر، اے سر جھنڈیر لائبریری دیاں جیڑھیاں۔ اچھا۔ انہاں کول ویسے وی کافی مواد آلریڈی پہلے وی ٻئیاں لائبریریاں توں پیا ہے۔ اچھا، اے مطلب کہ کوئی فلاحی کم ہے یا انہیں کوں کوئی پیسے وغیرہ ملدن لیب والے کوں؟ سر، لیب آلاں دا تاں نہیں پتہ، لیکن اے فلاحی طور تے مطلب۔ اچھا، یعنی کہ اے ذاتی کاوش دے طور تے انہیں تہاکوں بھیڄے کہ بھئی لوگیں تک زیادہ کنے زیادہ کتاباں پہنچ سڳن۔ جیڑھے لیب وچ نہیں آ سڳدے، او گھر ٻہہ کے وی کتاب ݙیکھ سڳدے۔ فیسلٹیز یا دور دراز دے علاقے توں جیڑھے سر بلانگ کرن، اچھا۔ او مطلب اتھے نہیں آ سڳدے یا اتنا نہیں مطلب ایکسپینس برداشت کردے، او گھر ٻیٹھے وی انہاں کوں بک اویلیبل۔ اچھا، اے وی تہاکوں آئیڈیا ہے کہ کیڑھے موضوعات تے ہن اے ساریاں کتاباں؟ سر، اے مکس موضوعات ہن، مختلف ہن، لیکن جیڑھے ایشیائی ممالک دیاں ہن نا، مطلب، جی، جی۔ او کریندے پئن۔ انگلش وی انہاں ایشیائی ممالک دی ہن تے عربی فارسی وی ہݨ تھیندی پئی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ انہیں دوستیں دی بڑی پیاری کاوش ہے سئیں، کیونکہ کتاب دی زندگی جیڑھا ہے نا، او مختصر جیہی رہ ڳئی ہے انہیں کاغذی صورت وچ۔ انہیں کوں اللہ پاک سلامت رکھے، انہیں دے ہتھ انہیں دے واسطے جیڑھا نا، سارے واسطے سونا ہن۔ اے کتاب کوں ہک لمبی زندگی عنایت کریندے پئن پی ڈی ایف دی شکل وچ۔ ہزاروں کیا کروڑ، جے تک اے دنیا رہ ویسی، انشاءاللہ اے کتاباں سارے واسطے رہنمائی the source بݨسن۔ اور انہیں سارے کنے زیادہ محنت انہیں دوستیں دی ہے جیڑھے اتھاں ٻیٹھن۔ تے ہک دوست سارے ایݙو وی ٻیٹھن۔ بھئی جان، کیا ناں ہے تہاݙا؟ محمد عثمان۔ محمد عثمان صاحب، تساں وی ایہو آٹومیٹ دا کم کریندے ٻیٹھو؟ ڈیجیٹائزیشن۔ ڈیجیٹائزیشن، ماشاءاللہ۔ سر، بہت شکریہ نوازش، thank you. وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔